سنت دا غرونا نخوزی گی تو کی اچت ولے نشی تو کی دیو زین بل زین تک ولے نشی اے قرآن بیان ولو والا دا طول جہان دیو خزی خود تچرے دا پل مشنا خوا دی خوا تاکی استقامت پکار دے ان اللذین قالو ربنا اللہ ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا اللہ وے تچے رب اللہ دے ہوئے زما توحید دے منو او پدی بند بیاک لکھوئے ہر مصیبت تکلیف را گئے خلق در مخالف جو خیر دے پرواو نکے کستا تسلے دے پارا پہ انسانانو کی تو پاتی نشو دستا دے تسلے دے پارا استقامت پکار دے او دے استقامت کھلاؤ گورے کنا امام احمد ابن حنبل رحم اللہ جیل کے بندے او ظالم بادشاہ 74 کا لمر دے زلور او یاو کالو بڑا دے او بادشاہ را روان دے پٹول میں فل کی پپر پنڈ ملا باندے پدرو وہی وے چ قرآن حادث تے وے چ قرآن مخلوق تے وے چ قرآن فانی دے لیکن احمد ابن حنبل وہی واللہ ایتونی بدلیل من الکتاب و سننا ما قائل قول والے ما تد قرآن یو دلیل راوڑے پیس مطالبی و منما جنبی را فرمان نا دلیل راوڑے ما تحیس موعز و منما خوچ دا قرآن و سنن دلیل نہیں نو پتر رو باندے زما فتوی نا بدلی گی زا آغا مولانے ما تی پیسو میں فتو بدل گی زا آغا مولانے ما تی دا حلوی و دا چاول پا پلیٹ باندے فتوی بدلے کما تم مستقامو غر جوڑ شوے دے دا استقامت چاہتے نا تپوس تو پہنچے احمد ابن حنبل دا دمر استقامت تے دا کم دین از دکڑے دے وی استقامت خو اللہ رکڑے دے کوئی او ذریعہ یو ڈاکو کر دے دے لے دے وی ڈاکو سنگ کر دے دے لے دے وی اگر آسر ہوں جیل کے پابندو زبچے را لما قطن بلا با مٹول زخمی زخمی وا او با بات بیری وی نبات روانی وی نو نبات بیا روانو او زبٹولش با تکلیف کیوں ما دیبا ماں خوالا راگے ماں تا بادشاہ ہوئی مال دی پکاری پیسے دی پکاری ویس دی پکار دی خدا فتوہ دی بدل کا نوے چی ماں تے دی ڈاکوئی چی امام سے گورا زیو ڈاکوئی ماں ماں دا ٹول جرم نکڑی دی مڑی میں امکڑی دی ڈاکی میں اموالی دی ہر سمکڑی دی زمائے سر منو وستا خوب اللہ میرے قسمی زداغ پلے نا داغا غلط ننیم او خزولے نتخو پا حق باندے والائے کت چرتا او خوئے دی نو زما خوئے دو کی زمنا تاوان دے او خو کت او خوئے دی نو دا قیامت پورے پور امت و خوئی گی روانی دا بستا پا زمائی نعرہ تکبیر نعرہ تکبیر اشاعت کی پہچان اشاعت کی پہچان دا سے مڑا مڑا ہونے لے گیا ہے دیو کس کا سدھا ٹھولو نواز یاد دیو نعرہ لگا ہوئے تے لگا اللہ اکبر اللہ شہر وہی وہ نعرہ لگاتا تھا تو خیبر توڑ دیتا تھا وہ نعرہ لگاتا تھا تو خیبر توڑ دیتا تھا حکم دیتا سمندر کو تو رستا چھوڑ دیتا تھا دا سی بڑا گئن او دا سی زوانان لرم نو زمان سو پروادا اللہ اکبر خیال امشتا وَإِلَى الْجِبَالِ كَيْفَ نُصِبَتْ دا غر پشانت استقامت تاسو کی پکار دے جیو عقید در تا قرآن خود لا دیکی ببیان متزلزل کی گئے او سلورم اللہ وَإِلَى الْأَرْضِ كَيْفَ سُتِحَتْ اے قرآن بیان ان کیا
تکبر بن کے غرور بن کے سنگ چدم کڑی دلی دا تگ شانت توازو بے اختیار ہے دا سے توازو بے اختیار ہے ہاں تکبر با نہ کہے تو مشو مغرور بر علم خدا تو مشو مغرور بر علم خدا دیر گیرد سخت گیرد مر تو را تب تکبر کے تب غرور کے زیر تھی وج زبر نہ بن پنجاب جو شاعر ہوئے زیر تھی وج تے زبر نہ بن متا خالق پیش چپاوی زیر شاہ زور مجوڑے گا زیر کت ہے زیر شاہ زور مجوڑے گا اسے نچے اللہ دربان پی خوا چی یہ کدا سی ولی لکھا نا ہاں نچے زور کی گئے نو اسے نچے دبانے پی خوا چی نچے ہر سجل لہو جی نویل الارض کئی پاسو تے ہاتھ دزمکی پشانتے توازو کی دازمکا کسان را پاسی زمیدار سینور لسیری کی خوبیاں نفور کئے دے پہ ٹوپو نوئی بیاور لم نفور کئے دے پہ ہر ظلم اور جبر کئی خود لن نفور نفور کئے تاکہ ان دغ سے توازو پکار دا پول جہان دیتا تا بدوئی خود قرآن بیانوا پول جہان دیتا تا گمراوئی خود قرآن بیانوا پول جہان دیو چیدے غلطے وہ تو قرآن بیانوا پروا مکوا خلق چے ہر سوئی وہ منگ دا قرآن خبر کو منگ دا وے وہ سو وہ دو باتیں اگر ہماری سن لیں تو ہم سو گالیاں سہ لیں وہ دو باتیں اگر ہماری سن لیں تو ہم سو گالیاں سہ لیں ہمیں اپنے مطلب سے مطلب ہے وہ جو چاہیں ہمیں کہہ لیں دے آج دے سر قرآن بیانوا تو خلق و خیر خواہی کوا داز منوا چی تو قرآن بیان ہے کہ دے نشی چی خلق کا تو بدو نوئی کہ دے نشی چی پتا کانیو نوری کہ دے نشی چی پتا الزام اور بہتانو لگی خدا پل علماء کرا تم کے کرام توے ما نا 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 پستی جنو پلے سفایانے ما بیانوئے پستی جنو باندے خلق دا پلے سفایانے ما بیانوئے من قرآن بیانو او قرآن بیانو لولا صفائی سوک بیانے دا خود باطل پرستو کار دے کنا ننچے قرآن بیانے خلق ہوئے چی دے عذاب قبر نمانی تو دا روغ میش بیا لی گیا چی خلق زی خمان نما زی خمان نما زی خمان نما دگا جڑا بنی شور ہوئی چی خلق دا خمان لا دگا بیدتی بستا دا محنت نتا علی دگی پلا شوش چی دے نبی نمانی نبی آبت روغ اللہ سکالا بیا دا محنت کہ نبی منم نبی منم پنجاب کی وہ سمور چھے تبلیغی جماعت والا جزان نبی دے منکر نے ضرور نہیں من دے چیلا کیوں ماں سائیوال کا زمان تشکیل شوے ہو نو جماعت تلاڑو اگا ملارا گے ماتو ایس خبرن ہو تو بس درود نہ منے دو میں سڑی درود خو میں تک منگ امیر سے نہ تپوسو کہ منگ خود پا مذاکرہ کی داد ہے کہ سار بسل زل درود ہوئے گا رمائی ہوئے ماں خان ہوئے دینا ذکر نہ منے نو منگ کو منگ دا طول دا اور سلو سلو دانے تسبیح غصی منگ ہو تسبیح منگ تو ویچے ذکر نہ منے نو بیا بتا سو ویچے منگ نبی منو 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 ٹول مر دی مینہ تو کئے نو چی دین اسٹڑی شو نو بس یو بلا چھوٹکا بپری دی چی دو قرآنو منہ بانی نتا با پی زان شیر کڑے بیا با خلکو تاوائے بیانائے بیانوال بدر نا پاتی شی بیا ویچے مانا میں مانا میں نو بیا بارو گونے ترقیوں کی جسڑے دے ہو اللہ نہ بنے نو تب دگا صفایا نہیں پیش کہے نا چی سوک دے چاہ زڑ غواری اگا دی ہوئی داغا خلا آزاد دا داغا عمل آزاد دے داغا لاس آزاد دے زمان کار دا دے قرآن بیانوال اللہ وی قرآن بیانوا اے پیغمبر صفایا نے میں پیش کوا صفائی بدے سے پیش کو ما کلچ یا وہ پوتان وہ لگو چی دے شاعر دے نو اللہ صفائی صفائی وی کئی سوئی وی وما علمناہ الشعر وما ما پیغمبر لد شاعر علم دے ورکڑے کلچ یا ہوئے دے مجنون دے نو اللہ صفائی گئے اللہ وے ما انتا
نعمت ربی کا بمجنون او کل جہو لست مرسلا دے رسول ندے نو اللہ و یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین. رسول کل جگ تبل لکیا محمد سات تباشے سد لا سن ماچی اللہ وے جواب مکو سچی ام جواب دپارا اللہ وے تبت یدا ابی لہب و تب اہو الزام لگو او صفائی چا کولا اللہ وے قرآن بیان وے ویلو والا بڈی سوئی ڈے سوئی زمنگ دیو ملگری وادو مالے دعوت راکو میں تو سب پتہ بچا گا شری کا مان سیرا تھا تمام بدتیاں نہیں رہو میں سرم لس پنجلس کا سان امنگ لاڑو مر گری دا شانتی جا برا بولے دا عوام نے دے یو کس ماتا ہوئی چنگ سڑے تاس علماء دا جنگی گئے میں سڑیا منگ جنگی وہ کنا خود تاسم جنگا ہوئی تاسو کیوں سے چلشتے نوی چی منگ کی سنگا چلے میں گو رہی دا بٹے پہ جانے کنا پہ جانے سو تو مڑل نو دا مڑل پہ جنگل کی پری چرتا ندی ورگلی کچھ استاس دے لاس لراشی نو بیادو ورزی نو مئی سنہ سکار تاسو کیوں دے نو منگ خاموش ناسو یو کا سوٹ سن را دے اس آغاون ناس تی زن ناسی کچھ علامہ سے تپوس میں ہوایا چھے دا خلق ہوئی چھے دے دا عذاب قبر نمر لا حول ولا قوت الا باللہ سوک ہوئی چھے دا عذاب قبر نمر پا اللہ میری قسمی تمام بھی رتیانو دا عذاب قبر کی گئی دا ٹھول بغرا بولے کی گئی چرپا نمر سیخو منم میں قسم دے کبر بولے کی گئی میں سیخو دزان دا پارا نمانم چھے دا شپی اور رضی دا اللہ توحید بیانو نما تا عذاب قبر سنگے کی گئی ماتا نکی بھی تالا بدر کرنا لدہ صفحے آنے چاہتا ما پیش کوئے کہ اللہ او دا اللہ دا غر رسول کی سب بیان کری دی اشاعت و توحید و سنت اور پنج پیریان دا ٹول منی او چھ قرآن و سنت سر کری دی دا ٹول جہان منی خو منگے نمائی نارے تکبیر نت مبلغ او صاف سلور اخری کی عاجزی توازو کوا وسی یا اللہ ما د قرآن نا سلور اصولو باندے عملوں کو پاغ سلور و آدابوں میں عملوں کو او دا سلور او صاف میزان کے پیدا کرل یا اللہ اس فما تسمی لاوی گے اللہ ولی کٹول جہان در نہ جدا شو او غم کوا ما تالا یارانو د پارا ستا دا محفل و دا مجلس دا پارا سلور ڈلی جمع کری دی اولا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین طول جہان دی تاپریک دی چتا دا او صافو منل مستا رفیقان بست میں ڈلیوی سلور ڈلی دا نبیانو سروے دا صدیقین و سربے دا شہداء و سربے دا صالحین و سربے او چی دا درس ملاو شو او کبھی دا تیان در سر نیلو سپروادا وحسن اولائک رفیقا سبحان اللہ دا دے رفاقت دا ٹولو نگور دے دے نبل اوچت رفاقت نشتے دا دے نبل اوچت عمل گرتیا نشتے زندگی باقی ملاقات باقی آخر دعوان الحمدللہ پاس ہے امر رات لگ سب رکے ہیں بدن